قلت أنا خوي الكفو في وقت اللزوم، فيما تركني في الأمور الحاسمة يوم المعابر سرب من سود الخشوم زيتي وكاشف في الصمام الصادمة. يوم المعابر سرب من سود الخشوم زيتي وكاشف في السماء الصادمة، والبرج نيفي حن من ظهر الطقوم الشرم يتغزل بصوت الراجمة. والبرج نيفي حن من ظهر الطقوم الشرم يتغزل بصوت الراجمة. تقدح شرر وتلبد أجواها غيوم الفصل مقفية والنعشة ما قادمة. يوم المدافع دكت وكال الخصوم النار من خشم الشياكي ظالمة. يوم الرجال تهب وتفر الرخوم الروس تتطاير وهي متلاحمة. صاحبي سابقني إلى خط الهجوم ندهم سوا وكر العدو نداهمه. كرار قاسي راس في الهيجة يحوم كنك على حفلة زفافك عازمة. لشد بأس الحرب زادتنا عزوم وخصومنا وسط المتارس جاثمة. هذا عوايدنا عن الذلة مصوم ونفوسنا عن كل شينها صايمة. ما صاحب الذي ساند في القدوم يقدم ولا يخشى في الله لا ما تحزمك الشرم مطبوع الرقوم. يوم الحروب مواجهة متلاطمة. هذا خوي في الحرايب والسلوم في فرحته أو ضيقته باقاسمه. مقدام من نسل الرجاجيل القروب روحي وروحه بالإخاء متلازمة. هذا الرجال اللي مخوتهم تدوم لي فيهم أسلاف المراجل قايمة. الرجال اللي مخوتهم تدوم لي فيهم أسلاف المراجل قايمة.